ڈاکٹر صاحب جی ماشاء اللہ دا بحریہ ٹون سے تاس دا نن راغلیو ماشاء اللہ جی جی او بحریہ ٹون سے ولاڑیو نو ماشاء اللہ ڈیر خوش سین دا تاس شہر دا لائٹنا مائٹنا شکاری ہاں دا ماشاء اللہ جی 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 دا مشی بخا مخائی ہاں صحیح دا سرین دا علاقے واسے حال یو برا کنا کلو چھ ٹیلی فون مت نی آ اس کر کنا چا کلے رنکی مڑ پر کانی ایکسچینج نے مٹ چھ ایکسچینج مٹ چھ صحیح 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 دا بیک سائیڈ تے نو یورپ تا اون کا مینی یورپ تا لے ہاں تا لائٹنگ میٹنگ ماشاءاللہ ڈیک فلش کری دا شاتا سسٹم دا نظام دا علائے سر چلے کنا او دال تلی او کلی پر دا لے دا بیگ ٹاؤن پاس تی وی لکہ ملک ریاض سکون دے سر کلی اٹیچ کلو خلق مزکی دی پچھے کنا تو اس لاڑو اسی پاڑ پڑ گوندی علاقہ وا اور دے ممبر شے وی جنا اور خلق و نیاں میں کھڑی مروات پچھے بڑی دے کم جو مروات اے تے لے درے پلاری و ماشاءاللہ سنگے خیر امن رکھے چھے مڑے ٹیم سی دو ویلاندا بہو خوب کنا صحیح نو لام دے ذکر اس لائے دا لام دا دون کا ڈاکٹر صاحب چشتا ویل کا پینڈی تا وای کہ اسی دو مڑے تا وای دا دو خلق چھے وتا چھے نے سلام راچے وای لام دے کے اندر چھے نے لاس بینجو مروت ماشاء اللہ کاروبار ماروبار ماشاء اللہ کاروبار مطلب ڈاکٹر صاحب گھنٹے سرکاری نوکری واڑی سرکار نوکری پھر جو شرف زل ہنڈر کلی خبر او کرے یار مروت ما تار سایا جی نوکری نوکری ولی چیر میڈیا لا چیر بل شلا چھ سٹارٹ واہ لا دیتا پکا تو چلو ڈاکٹر صاحب مروت نے اجازت واڑے بیا ز ٹولو خاص کر ماچ دپن گی خیر مندر خیر بل داری بہت بڑا چھ خبر او کلا واڑ یو مروت لاس گت یو موٹی مثال لرو حکومت کو دے دل ازاری سلی نظم معذرت کو خدا ہمڑے اسی مزاحیہ طور باندې کہ یار ہمڑا ویورز تا خوشی ویلا سی او ما زنگ خیر مندر خیر ٹول یاران دوستان تا زنا احترامات او سلامونا خوشحال اوسه بدر اوسه پر خیال اوسه او خیر ڈاکٹر صاحب دا ورته چې دا تاس چینل سبسکرائب کی ادا ما خیر دا ریکویسٹ ام مرګته ما دا چینل سٹارټ کړای نن ما دا ویډیو سٹارټ سے باقاعدہ نو نو فرسٹ ویډیو بیریا ٹاؤن نه دا نو تاسو دا ریکویسٹ کو چې تاسو یو خدا ما چینل سبسکرائب کو دا وا غړی ته غنټه چیډی دا غنټه چې دا سې دباو کې به غنټه دا لې دی سره به دا سې وګڼه چې دا تا ما چینل سبسکرائب کړئ لایک کړئ مطلب شکل تاسو ویډیو راځي نو دوه تبا نوټیفیکیشن ورسې راځي چې دا شاعر آلای نه ٹھیک ته ڈاکٹر صاحب ډیر مننه الله حافظ